هنا بحي زمالة بمدينة زمورة بولاية غليزان، يجتمع الكبير والصغير لإحياء احتفالية لم الشمل السنوية، فهي فرصة لعرض صور الآباء والأجداد ولقاء أبناء الحي بذويهم وجيرانهم ممن أجبرتهم ظروف الحياة على هجرته من مختلف الولايات. درت فكرة، فكرنا باش نديروا هذا العيد سنوي وهذه الطبعة الثانية، باش الهدف تاعو لم الشمل تاع الناس اللي رحلوا من الحي هذا من السبعينات والثمانينات والتسعينات. والحمد لله اليوم جونا من وهران، جونا من معسكر، جونا من مستغانم، وجونا من تيارت، والله لا فخر كبير. وهذه المناسبة نذكروا بها المعرض اللي درنا، معرض الاموات تاع الحي هذا، باش هذو اللي جاوا شافوا والديهم هنا في الصور. كاين اللي بكى، كاين اللي 30 سنة، كاين اللي 40، كاين اللي 25، كاين اللي 20 سنة. الظروف جات هكذا وعاودنا كل اللي زدت في هذا الحي. هذه المبادرة ما شاء الله، الله يبارك، ان شاء الله كل عام تعاود وكل عام نحضروا لها باذن الله. هذه مبادرة مليحة، هذه فيها صله الرحيم، فيها صله تاع المتجوره، تلاقينا مع الحباب كما بن دهمو محمد، هذا تقريبا عندي 30 عام ما شفتهاش. نشاطات ثقافية وترفيهية مختلفة يقيمها أبناء هذا الحي في مبادرة لبحث صلة الأرحام والتواصل بين جيل الأمس وجيل اليوم. اليوم عرضونا جينا ننشطوا تنشيط المحيط بحي العتيق اللي موجود بدائرة زمورة، اللي هو حي الرحى وحاليا دروك حي الزمالة، فيها الطبعة الثانية لاحتفال الأحياء، وإن شاء الله تعم هذه الفكرة وإن شاء الله تكون في كل حي. هي مبادرة رغم بساطتها ورمزيتها إلا أن معانيها وأهدافها راقية للم شمل الماضي بالحاضر لتتواصل في المستقبل.